اینو نا ننا کہ ہرا سرحال ارے او خروسی نا حوالہ اٹ ارے کہ خروسی اخہ ضروری ارے ننا ماحول کے، ننا زند کے اور ننا ملک کے۔ مہربانک، اگہ کہ خروسی نا حوالہ ٹی ہیت مننگ ٹی تو بلوچستان ٹی دا وخت کہ ہرا گرمی نم خننگ ٹی ارے، اول آ دنو گرمی متوکہ۔ دا وار نا کہ ریکارڈ قائم مسنے نا، اوٹی ننا متکن انگا کہ ہرا بزرگ آک اریر، اخس ہم بندغ آکو کہ ہرا جوان انگا وخت ءِ خنانو، اوفتا ہندا پاننگ ئس کہ نن اینو اسکان دن انگا گرمی ءِ بلوچستان ٹی یا کوئٹہ ٹی خنتنن۔ وجہ انت اس ئس کہ اے وخت بھاز جوان ئس، خروسی بھاز اسکہ، درخت آک بھاز اسر، دیر ہندن ہی درخت آتا اسہ بھلو طاقت اس مریک کہ ہراڑے خروسی مریک، ہراڑے درخت آک مریرہ، اوڑے زند انسان نا کہ ارے نا سوگہ دن مریک کہ پِر ہم بھاز مریک، ایڑے دیر نا بھلو اسہ ترتیب اس جوڑ مریک۔ لیکن نن انت کننگ اٹی اُن؟ نن تینا درخت آتے ختم کننگ اٹی اُن، خلنگ نا بیدس نن ختم کننگ اٹی اُن۔ درخت خلبو تاکہ زند ءِ تینا بچائفنگ کیرے اور ساہ ہلنگ نا کہ ہرا ترتیب ارے او بھاز جوان مننگ کیک۔ مہربانک، اگہ ہیت مرے تو انسان نا کل آن بھلا ضرورت آکسیجن نا ارے اور او ننے صرف اور صرف درخت آن ہی ملک۔ صفا انگا آکسیجن، صفا انگا ساہ ہر انسان نا اولین حق ارے، لیکن نن خننہ کہ نن گاڈی تے ہم چلیفنہ، گاڈی آن کہ ہرا موڷ آک پیش تمرہ، نم خنانورے درخت آک کہ ہرا روڈ نا کناری تیا مریرہ، اوفتا اگہ پن اس نم ہبو تو اونا زیہا مونو ہندنو نمے راک آنبار نظر بریک کہ مون انگا ہندن انگا گڑاک کہ ہرا پولوشن آن یعنی کہ موڷ آن پیش تمانو، مون انگا موڷ کہ ہرا گاڈی تیان پیش تمک، ہموفتے پن آک تینا زیہا چکرہ۔ دافتے ٹی دا طاقت مریک کہ او نمے صفا او، جوان او تہو اس ایترہ۔ اور نما کہ اخس ہم ماحول ارے، اوٹی کہ اخس آلودگی ارے، مش ارے، دا مچا گڑاتے تینا زیہا چکنگ نا طاقت ءِ تخرہ۔ ہندا وجہ مریک کہ درخت ہراڑے مریک، اوڑے فضا جوان مریک، اوڑے تہو بھاز صفا مریک، او جاگہ نا آسمان ءِ نم ہبو کہ نمے امر جوان صفا، بالکل صفا او کہ ارے نا آسمان اس نمے خننگ کہ ملیکک۔ ہندن نم ہبو کہ ہراڑے خروسی زیادہ ارے، اوڑے پِر ہم زیادہ مریکک، اوڑے دیر نا اسل مخلوق ءِ کبھی کمی مفکک۔ اور نن اگہ ہیت کین بلوچستان نا تو ای مالو ہم دانا زی آ ہیت کرینٹ کہ بلوچستان ٹی اسہ بھلو سسٹم اس ارے کہ بور نا دیر استعمال مریک۔ نن زیر زمین اخہ دیر ہم استعمال کننگ ٹی اُن، ننا ڈغار شیف ہنسا ہننگ ٹی اور ننا ڈغار شیف آن ختم مننگ ٹی۔ دیر ختم مریک تو شیف ڈغار خالی مریکک اور اسہ دے اس اللہ ماتے اگہ زلزلہ بس تو دا مچا کوئٹہ واپس تمکک۔ اور نن کنا خیال پہ دا گڑا ءِ گیرام کرینن کہ بھلو اسہ زلزلہ اس نن مالو خناسنک کہ اونا یاد ءِ تننگ کہ ننے ضرورت اف کہ نن دا مچا گڑاتے ولدا کینک۔ اور دیر نا ہراڑے ہیت مننگ ٹی تو داٹی بھاز انگا ہندن انگا گڑاک اریر کہ ہرافتے ننے سیو کروئی تاکہ ننا ماحول خروسی نا پارہ ہندن ہی برقرار مرے۔ دیر نا تینا بچت ءِ کروئی، دیر ءِ بچائفبو تاکہ زند تینا قیمتی انگا حصہ ءِ بچائفنگ کیرے۔ ہندن ننے پلاسٹک نا اسل خیر آباد کروئی ارے پلاسٹک ءِ، انتئے کہ پلاسٹک اسہ ہندنو گڑاس ارے کہ او کبھی ہم دیر مفک، او کبھی ہم ختم مفک، بلکہ نما ماحول ٹی، تہو ٹی، دانگ آن اینگ آن ریسائیکل مرسا ولدا وار وار ہندا پلاسٹک نا گڑاتے ٹی نمے جاگہ اس نہ جاگہ سے آن بیماری تے ایتسا کننگ ٹی۔ اور ہراڑے کہ ہیت مننگ ٹی ءِ پلاسٹک نا زیہا تو کچرا بٹوکا گڑاک مسر یا دا ترتیب آک مسر تو ننے انت کروئی، اسہ لوت اس تینا پچ ئنا یا گڑاس نا ہندنو جوڑ کروئی کہ ہرا وخت ہم نن کان شاپنگ کے تینا تو ہموٹی نن کن جنگل آتے مون آ اتبو اور جنگل آک مریرہ تو ساداک مریرہ اور ساداک مسر تو نن کہ بھاز انگا گڑاک مننگ کیرہ اور دانا زیہا بھلو اسہ ترتیب اس ارے توانائی نا کہ ہرا اللہ رب العزت ننے قدرتی وسائل آتے ایتنگ ٹی تو اونا حق ارے کہ ننا ہم حق ارے کہ نن اونا خیالداری ءِ کین تاکہ نن اود ہندن تخنگ کین تینا بروکا نسل ءِ کہ۔